خیر ہے۔ تساں کیمرہ مین کیوں کھلے کھاسو؟ کیونکہ میݙے اندر اے جیڑھی سپیچ آندی ہے نا، سپیچ، اے کجھ لمحات وچ آندی ہے، اݙو آندی ہے۔ میݙے اپݨے وس وچ نہیں۔ بھل کے ویندی ہے، ول او ایموشنز نہیں ہوندے، او جرات نہیں ہوندی، او لمحات چینج تھی ویندن، الفاظ تبدیل تھی ویندن۔ آپ آگے سے ہٹ جائیں، پرویز بھائی، آپ آگے سے ہٹ جائیں۔ تساں ڳالھ کیتی ہے بھئی جیڑھا تیکوں شادی تے سݙے، او تیرے کیتے دیگ تاں الڳ پکواوے۔ ہاں۔ ہیں؟ واقعی تہاݙا کانسیپٹ بالکل ٹھیک ہے، بالکل درست ہے۔ ڳالھ ہے، اڄ اللہ سئیں میکوں او عزت ݙتی ہے، او شہرت ݙتی ہے، او فیم ݙتے، او ایسا میرا تکا لڳ ڳئے کہ میں جیڑھے افسر کوں ملاں، اوندی ترقی، جیڑھا بندہ میکوں ڳلکڑی پاوے، زنانی تے بھاویں مرد، اوندی وی ترقی۔ رب عزت ݙتی ہے نا؟ جی، جی۔ ٹھیک ہے۔ جیڑھا دشمنی نال اکھ چا ݙیکھے، اکھ نہیں بچدی، زبان چا مارے میݙے بارے چ، اوندی زبان نہیں بچدی۔ اے ہے گاڈ گفٹڈ طاقت۔ ڳالھ نہیں ݙتی ہے، باقی رہ ڳئی ڳالھ بھئی او دیگ پکواوے۔ میݙا ہک پختہ، کامل، 1000% والا یقین ہے کہ جیڑھا وی مہمان آندے، او اپݨا رزق گھن کے آندے۔ جیڑھے ݙیہاڑے ایہا ڳالھ ساریاں شادیاں والیاں کوں سمجھ آ ڳئی، اوں ݙیہاڑے شادی تے کھٹسی کشے پیا۔ اڳلی ڳالھ ٻئی ݙسیناں۔ اے جیڑھا شادی والا کم ہے، اے ایسا پاک کم ہے، ایسا نیک کم ہے۔ شادی دی سوچو سہی، بھئی میں پتر پرنیناں، میں دھی پرنیناں، یا میں آپ پرنیناں، شادی کریناں، زنا نہیں کریناں۔ جیڑھے ویلے تہاݙے دماغ دے وچ شادی آندی پئی ہے، کر کے جے ݙیکھو، اللہ سئیں پیسے پہلے بھیڄ۔ صحیح۔ پرماننٹ بھیڄ ݙیندے۔ ہوں ویلے انتظام تھی ویندے، تہاݙی سوچ ہی نہیں ہوندی۔ رہ ڳیا بھئی تہاݙی نیت ہووے کہ مہمان کوں میں روٹی اڄ کھواوݨی ہے، کیونکہ میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم دی سنت ہے مہمان کوں روٹی کھواوݨا۔ سوچو سہی، اے نیت کر کے، اے ذہن بݨاؤ سہی۔ ہوں ویلے ہک منٹ دے وچ مہمان واسطے رزق آسی، کنہوں نہ کنہوں آسی، ہر حال وچ آسی۔ اڳلی ڳالھ، تساں ذہن بݨاؤ بھئی میں ہیلپ کرݨی ہے کہیں دی وی۔ دماغ اچ سوچو بھئی میں ایندی ہیلپ کیویں کراں۔ یقین منو، ہیلپ والا جیڑھا معاملہ ہے، اے اݙو امداد تھیسی۔ او ہوں ویلے تھیسی، اگر تہاݙی نیت ٹھیک ہے، اگر تساں پازیٹو سوچیندے پئے وے، تہاݙا دل ٹھیک ہے اوں بندے کیتے، تساں ہیلپ کرݨا چاہندے پئے وے، ہوں ویلے ہیلپ تھیسی، تہاکوں سورس مل ویسی، تہاکوں پیسے مل ویسن، تہاکوں تعلق مل ویسی، ہیلو تھیسی، ہیلپ تھی ویسی۔ وسیلہ بݨ۔ وسیلہ بݨ ویسی۔ وسیلہ کݙوں بݨدے؟ اوں ذات کولوں۔ بے شک۔ جݙݨ تہاݙی نیت ہی ٹھیک کائنا ہوسی، ول کجھ نہیں تھیندا۔ لہذا جیڑھے شادی والے میکوں سݙیندے پئن، انہاں دی شادی کوں بخت لڳ ویسی۔ میں انہاں دی شادی تے ویساں۔ انہاں دے کول پیسے ہی رڄ ہوسن، گوشت ہی رڄ ہوسی، انہاں دی کیا بس جرات کہ میکوں روٹی کھوا سڳن؟ کمال ہے۔ میں اوندا بندہ ہاں، میری ڳالھ اݙے ہے، او آپے رزق بھیڄیسی میرا اتے۔ صحیح۔ میرے سٹاف کیتے ہی رزق بھیڄیسی، گوشت ہی ہوسی، ککڑ ہی ہوسی، چاول ہی ہوسن، سب شے ہوسی۔ میں جلے ویساں، میرا رزق اپݨے آپ آیا پیا ہوسی۔ کیونکہ میکوں وی یقین ہے کہ رزق اللہ سئیں ݙیوݨے، آپے بھیڄیسی۔ اڄ دے حصے دا رزق ہوسی، شام کوں سارے تیار تھیوو۔ 20، 25، 30، 50 بندہ میرے نال کاراں تے چڑھسو، شادی تے ویسو۔ اگر ساݙے سارے رزق اتھاں نہ ہویا، کیا نہ ہویا؟ ممکن۔ اگر اساں ول آپ ہیݨے ہیں، کمال، 5 منٹ دوڑاں سارے سٹاف تے، ہوں ویلے روٹی ٹکی آ، اساں شادی تے ویسو۔ میکوں کوئی غریب سݙے، میکوں کوئی امیر سݙے، میکوں جگیردار جیڑھا سݙے، میں وینا۔ ہݨ وی تاں 20، 25 جائیں توں وزٹ کر کے آیا ٻیٹھاں نا۔ نہ تاں ٻاہواں سویرے 7 وڄے میں مریض نہ ݙیکھاں۔ میں مریضاں کوں پیارا نہیں کیتا۔ میں کہ جیکوں میری چاہت ہوسی، او ٻاہسی۔ تے جیڑھا گھنگلوں دی وٹی لاہوݨ آسی، او آسی پیا تے ویسی۔ ٹھیک تھی ڳیا۔ لہذا سارے کم میں کر رہا۔ اے ڳالھ دماغ دے وچ رکھو کہ رب نے رزق ݙیوݨے، کوئی ݙے سڳدا ہی نہیں، کہیں دی جرات ہی نہیں۔ توں کیمرہ بند۔ بند۔